اللہ پاک۔ ما وشی عید نبی، چشمہ بی، شراب بی، ڈاکٹر بی، ملا بی، میاں بی بی۔ ہاں؟ ما وشی زمین و آسمان شر ببا۔ ہاں؟ ایرون مبی، چشمہ بی، شراب مبی، گانجا مبی۔ میر گپور لوگ نہ بجتے واجہ۔ مچ سیری دان دے، چی برندے شم دون مٹ پار کا شور سیری دان دا۔ ہاں؟ ما پشت مٹ کا چی سیری دان۔ ہاں؟ ما پشت مٹ کا مجھے میں نشہ ختم بی بی۔ میں ایرون ختم بی بی۔ میں شراب ختم بی بی۔ مارا ڈاکٹر بی بی۔ مارا ملا بی بی، مارا میاں بی بی، ہاں، مارا گولی و درمان بی بی، مئے علاج ہمدا بی بی۔ مرچی تو چی محسوس کنگے، انچو مردم عوام در اتکا؟ کامیاب بے شما، درست کامیاب بے شما، پونزے نہ بجی۔ شما جنین چہ مردے کامیاب بے۔ مرچی پورے مکران اتکا۔ شما چک نماز کامیاب با۔ مئے بلکہ چک نماز دیم ترا شتر با۔ بلکہ مئے چک نماز شتر با۔ مولانا مئے وتی زامات، مئے زامات، مولانا کامیاب ببا، اللہ کامیاب کتا مئے واسطہ روان داتا اللہ پاکا۔ اللہ پاکا مولانا بلائی فرشتہ بیتا مئے واسطہ، مئے کامیاب۔ ترقی کجا، ترقی کجا، ترقی اتکا؟ ہمیں ترقی اتکا، گڑا منشیات والانی واسطہ اتکا، چرس و ایرون تریاک والانی واسطہ اتکا۔ اگر ترقی اتکا، مئے لیگل مردمانی واسطہ اتکا۔ مئے واسطہ ترقی نہ اتکا، مئے دریا بندا، مئے بارڈر بندا، مارا نوکری نہ رسے، مئے اسکولاں ترقی نے، مئے اسکولاں ٹیچر نے، مئے اسپتالاں ڈاکٹر نے، مئے اسپتالاں گولی نیست۔ انگا شما شے ترقی اتکا، کجا ترقی ہے؟ ترقی بگو ہمائے کہ ہر جگہ اسپتالاں گولی بیستے، ٹیچر اسپتال چیتے گولی بیتے، اسکول ٹیچر بیتے، اور مئے سجے ملک آباد بی۔ ادا چے مرچی انچو مردم در اتکا تو چی محسوس کنگے؟ پورے مکران جمع بیتا تو چی ما انچو محسوس کنگے، انشاءاللہ ما آباد بی۔ مولانا ذاتا، مولانا ایک جہد کنگے، اللہ کو ما چے کنگے۔ منا انچو لگے پیسرا فرعون دور بیتا کہ آیا فرمائتا، ہرچ لوگے توکا مردے آدم چک پیدا بی شہید بکنتے بجنتے۔ منا لگے پدا ہمے دور اتکا کہ ما دھرنا کنگے، مئے برات چست کنگ بیگا، ادا اسٹوڈنٹ چست کنگ بیگا، ادا گرفتار کنگ بیگا۔ چے وجہ؟ ما حقا لوٹے کہ ما تعلیم لوٹے، ما اسپتال گولی لوٹے۔ من نام ہاجرہ محمد جان، میں سربندرا چی اتکے، وتی حق کے واسطہ اتکے اور ما حق لوٹے، ما زانے مارا حق ملی۔ یہ کہ ترقی ناما جھوٹا نعرہ ادا لگائے نا کہ ترقی اتکے، ترقی نہیں۔ یک مشتیا۔ یک مشتے باز طاقت مانی۔ کہ پنچے نکن جب ہور ببا گڑا یک طاقتے بنی۔ ما کہ سجے بلوچ یک دومی دشمن بنی گڑا ما ملک وت تباہ و برباد می۔ گوشتا بیتا کہ مات گوار درمیان شما اتکگا، مولانا دگہ ٹیمے پیسرا گوشتگے تے مات گوار درمیان یک بلائیں ریلی در اتکا بیتا، تقریباً 16 ما مجبور بیتگے، ما اتکا بیتا۔ اگا مولانا آئندہ بھی دگہ یک کالے بکنتے بگوشیتے۔ ما انشاءاللہ کائے، ما اتکے، ما مجبور بیتگے اتکے۔ ما کپن بستہ سرا وتی، ما تیار اللہ رضا یا چے۔ ما تیار۔ بلوچ قومی پولیس مولانا ما اے بیتی لے۔ مولانا گرفتار کن، پارٹی سے انشاءاللہ ورگ تیار بئیگی، نارشت لوگ توکا تیار بئیگی، ماسی زینی تیار کنگائیں، مردم تیار کنگائیں، تندور چالو ایں، تن چالو ایں، ماشاءاللہ دا کہ گونی گونی آر تیار بئیگی، نگن تیار بئیگی، دا کنٹین آیگ بئیگی۔ مردم انشاءاللہ۔ چیئے واسطہ اے وڑ کنگائیں؟ ما وتی مولانا خدمت واسطہ، وتی ملک واسطہ کنگائیں۔ اللہ پاک مولانا ہدایت بدیات، ہدایت الرحمن۔ اللہ ہدایت بدیات، نی میں سمجھات کا چونے پرشتے اللہ پاک ہمارا داتا۔ نی سمجھا منی گات کا، پہلا سارا منی سمجھا نہیں اتکا۔ اللہ پاک۔ تو کجا چی اتکگے؟ ما تربتا چی اتکگاں۔ اچھا، شما چے ٹائما در اتکے و چے ٹائما رستگے؟ ما 9 بجہ در اتکگاں، ادا منزل 11 بجہ، 11:30۔ اچھا، مرچی کے مردمانی تعداد تو مردینانی دیتا و جنینانی دیتا، تو چی محسوس کنگے؟ ما ہمے چیز محسوس کنگا آں کہ مطلب یہ بلوچانی توکا پہ بلوچیت انسانیت مطلب سک باز ما ساری گوشتا بلکہ نہ کم ہے، بلے نوں ما زاناں کہ مطلب بلوچانی واسطہ جذبہ بلوچانی دل سک باز ہے۔ بس ہمے چیزا من سک خوشی من لگائیں کہ ایک بلوچ پاد کا پہ بلوچستان واسطہ۔ چی محسوس کنگے مرچی تو؟ مرچی سب کچھ خوشحال مرچی کی روچ محسوس کہ میں نے مردینا شتا یک زبردست ریلی کشتا۔ شتگا پہ وشی، اتکگا پہ وشی، ما باز خوشی مرچیگیں روچا۔ ما زندگی ءَ چشی روچ نہ بیتگا، ما وتی عمر پیر کتا، 70 سال مئے عمر، ما چشی خوشی نہ ایتا کہ مرچیگیں روچا مولانا جان گوما ما خوشی گندگا ایں۔ ماسی مچی پورے مکران اتکا۔ مکران اتکا، وتی مئے دوستیا چے اتکا، دومی وتی تکلیفیا چے اتکا۔ چوشی خوشی ما ہچبر نئیتا، مئے خیالا مرچی ایدا چے وشی روچی مارا اللہ یا داتا۔ اے روچانی توکا بھی انشاءاللہ مارا اللہ کامیاب کاں، مرچی نبی باندا بھی، باندا نبی پوشی۔ اچھا، ہمیں ماسی جنین تقریباً چچو مرچی اتکا کہ گراؤنڈ کراچی بگر داں کہ اینا سجی جنین ہے، ای سائیڈ و آ سائیڈ اس کے جنین ہے۔ اندازہ مئے خیال انگا بھی 1000، 1500، 2000 جنین گیش اتکا، حساب نبی، تعداد بلائیں تعدادے۔ حساب نبی۔ تو دھرنے واسطہ ورگ بنائینگے، تو پورے دھرنے تو بلائیں حصہ ہی بیتگے دھرنے واسطہ، دھرنے۔ تو یک مزنیں حصہ ہی بیتگے دھرنے، ورگ بنائینتا، ایشی واسطہ کار کتا، ورک کتا۔ شرے تو چی محسوس کنگے مرچی؟ ما مرچی و سک خوشی محسوس کنگایا، مرچی اگا ما 40 گونی، 40 کلو آرت پچا، مرچی ما 20 کلو بورڈ گرا دا۔ منا ہچ محسوس بئیگا نہیں کہ مرچی کی دھرنے واسطہ من ورگ جوڑ کناں۔ تو شے مرچی تی محنت رنگ آرتا؟ بالکل، مرچی منی محنت دو سے روچا چہ رنگ آرتا۔ مرچی منی بالکل 60 کلو والا آرتے من تر کتا کو 10 کلو ڈالا، مرچی من تیار کناں۔